السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الفيديو جديدة على قناتكم مايندسيت بوزيتيف، سلسلة تعلم اللغة الفرنسية من الألف إلى الإتقان إن شاء الله. في هذه السلسلة غتساعدكم باش تتمكنوا من اللغة الفرنسية سواء على مستوى الكتابة أو على مستوى الحوار، أي لا كوميونيكاسيون. ونكومونسي إن شاء الله من لو ديبو، يعني من البداية. غنبداو بالحروف بالالفابي وغنشوفوا لي زيكسيبسيون اللي كاين او نيفو دو الالفابي. وان شاء الله كنتمنى هذا الفيديو تعجبكم. الا عجبتكم خليو لنا اشتراك والاسئله ديالكم في لي كومونتير. نبداو بحول الله. لتعلم اللغه الفرنسيه من البدايه خاصنا ضروري ولا بد نبداو بالحروف. الحروف او ما يسمى بالالفابي. الالفابي هما حروف اللغة الفرنسية، والعدد ديالها 26 حرف، 26 لتر. 26 لتر. اجي نشوفو كيفاش كيتنطقوا. عندنا A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. الحروف في اللغة الفرنسية أو الألفابي ماشي بحال العربية. العربية عندنا حروف، وباش كنكونوا كلمة كنديروا حركات لدوك الحروف باش كتعطينا واحد الأصوات مختلفة. مثلا حرف الميم مع الفتحة كيعطينا ما، حرف الباء مع الضمة كيعطينا بو، حرف اللام مع الكسرة كيعطينا لي. هنا في لا لونغ فرونسيز الحركات il fait partie من لي لتر، حتى هما هاد لي لتر هادو راه فيهم حروف صامتة أو ساكنة وفيهم الحركات. اجي نشوفوا اشنو هي الحروف الساكنة واشنو هما الحركات. Dans l'alphabet, on a des consonnes et des voyelles. Les consonnes sont au nombre de 20. On a 20 consonnes. هما الحروف الساكنة أو الحروف الصامتة. Les consonnes. أجي نشوفوا شنو هما هاد les consonnes. هما B, C, D, F, G, H, J, K, L, M, N, P, Q, R, S, T, V, W, X, Z. Les consonnes 20 consonnes. Les lettres عندنا 26. donc les 6 lettres اللي بقاو هما les voyelles أو ما يسمى بالحركات. les voyelles هما A E I O U Y. A E I O U Y. عندنا هادو هما الحروف الصامتة أو لي كونسون، وهادو هما الحركات. يعني باش كنعطيو دي سون لهاد الحروف كنستعملو هاد الحركات. اجي نشوفو دي زيكزامبل. Prenons par exemple la consonne P. La consonne P. P plus A. يعني P plus la voyelle A. Ça donne pas. Exemple page. page بالعربية هي صفحة. P plus O donne po. Exemple poème يعني قصيدة. P plus U donne pu. punition أو عقوبة. P plus I donne pi. piscine أو مسبح. P plus E donne peu.
jupe jupe أو تنورة. peu إلا كانت au début ou bien au milieu نقدروا ننطقوها peu. إلا كانت à la fin يعني في الأخير كنوقفوا كنقولوا ب. مثلا jupe jupe ما كنقولوش jupe jupe jupe. P plus Y pi. C'est comme P plus I. pi pi. pyramide pyramide أولا هرم pyramide هرم. نتوما دابا شفتوا la consonne P avec les 6 voyelles qu'on a, les 6 voyelles هادو هما les voyelles. شفتوا le son ديالهم pa po pu pi pe pi. Prenons par exemple M, ma, mo, mu, mi, me, mi. L, la, lo, lu, li, le, li. هادو هما les consonnes اللي كنديروهم مع les voyelles. Ça donne هاد le son هذا كتسمى une syllabe. PA une syllabe. La syllabe تقدر يكونوا فيها جوج حروف أو 3 على حسب. غنشوفوهم إن شاء الله في الدروس الماجية. Les exceptions وحدين آخرين في هاد لي كونسون هاد لي كونسون كنا ماشي كلهم كيجيو بلو ميم لا ميم برونونسياسيون مع لي فويال. نو عندنا فيهم دي زيكسيبسيون. مثلا لا كونسون سي. لا كونسون سي ماشي دائما كنطقوها سي. لا كونسون سي نقدروا نطقوها اس يعني بحال س لو سون س ولا لو سون كا ك. اجيو نشوفوا امتى. إلا كانت عندنا سي بلس او ou bien i ou bien y e i ou bien y كنطقوها س يعني s le son s. Exemple c avec e ce c'est comme cerise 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 هو الكرز. C plus I donne si. Merci, merci. C plus Y donne si. C'est comme cycle, cycle. cycle بحال إلا قلنا cycle de vie بحال دورة الحياة ولا دورة النمو cycle. Merci يا شكرا. نشوفوا إمتى on la prononce K. إمتى C on la prononce K. Si C avec A donne K. C O co. C U Q. نشوفوا des exemples. C plus A K. Cartable. C plus O co. Copain. Copain. C plus U Q. Cube. Cube. Le cartable كنا كنعرفوه هي المحفظة. Le copain هو الصديق أو الرفيق. Le cube هو المكعب. Cube. نشوفوا d'autres exceptions يعني حالات خاصة وحدين آخرين. عندنا J pardon عندنا G la consonne G. La consonne G on peut la prononcer J J ou bien G G le son G. شوفوا des exemples. donc G ملي كتكون مع A O ou bien U كتعطينا لو سون G مثلا غا غو غو. جي ملي كتكون مع I E ou bien Y les voyelles I E ou bien Y ça donne J J le son J. G plus A ga c'est comme gamme gamme. G plus I J
J, girafe. G plus O, go, go. بحال gomme, gomme. بحال escargot, go. G plus E, je. C'est comme la luge. La luge. La luge هو المزلاج ولا بحال المزلاج ديال الثلج. G plus U, gu ولا g بحال longue. langue هذه لا langue يعني اللغة وكاينة longue يعني طويلة شي حاجة طويلة. G plus Y ça donne J يعني بحال gymnastique gymnastique. غنلاحظوا بأن هاد لي فويال en nombre de 6 عندنا A, O, U كيعطيونا لو son G مع la consonne G. I, E, Y كيعطيونا لو son J مع la consonne G. gamme, gomme, langue. gamme, gomme, langue. Girafe, luge, gymnastique. Girafe, luge, gymnastique. نشوفوا des exceptions حتى اخرين. عندنا S. هاد l'exception اللي كتكون مع la lettre S شويه كتكون différente لان S on peut la prononcer S comme on peut la prononcer Z. S نقدروا ننطقوها S ونقدروا ننطقوها Z. اجي نشوفوا امتى كنطقوها S. إلا كانت S la consonne S entre deux consonnes يعني من وسط جوج ديال لي consonnes كتعطينا S. مثلا monstre monstre عندنا N consonne et T consonne donc عطاتنا le son S. monstre. إلا كانت S entre une consonne et une voyelle une consonne et une voyelle entre هي بين كتعطينا le son S. par exemple triste I c'est une voyelle I voyelle ou T une consonne triste. إلا كانت au début يعني في الأول ديال الكلمة par exemple siffler siffler S au début كنطقوها S siffler بحال sport sport. إمتى كنطقوها Z إلا كانت S entre deux voyelles S entre deux voyelles ماشي deux consonnes ماشي une voyelle et une consonne وإنما deux voyelles I et I par exemple cuisine cuisine شوفوا S Z cuisine. مثلا cousin cousin ولا cousine ابن خالي ولا ابنة خالتي cousin cousine هنا كنطقو S Z. عندنا واحد الحالة خاصة وحدة أخرى يعني إلا عندنا دو فويال ولكن بغينا نطقوها S شنو كنديرو دو فويال ولكن elle se prononce S يعني كنكتبوها deux S on double la consonne S on double la consonne S يعني كنكتبوها جوج المرات مثلا aussi هادو اللي بالموف ce sont des consonnes U I consonne A E consonne aussi classe classe عندنا عاوتاني tasse هادو كلهم كان on double la consonne S pour on prononce S ماشي Z. donc S كنطقوها S مع entre deux consonnes ولا entre une consonne et une voyelle ولا le début du mot كنطقوها Z entre deux voyelles. إلا ما بغيناش نطقوها Z وكانت entre deux voyelles on double la consonne. إلا كانت entre deux voyelles وعندها le son S on double la consonne. مثلا كتسمعون tasse tasse S جات entre A et E entre A et E بحال classe يعني غنديرو deux S.
دابا من بعد ما شفنا الالفابي وشفنا لي زيكسيبسيون اللي كاينين في الالفابي، بيان سور الا عندكم شي تساؤل غتخليوه لينا في لو كومونتير، غنشوفوا لي مو لي بلو اوزويل في لا لونغ فرونسيز، وغنبداو بايام الاسبوع. ايام الاسبوع 7 يعني 7. les jours de la semaine, les jours de la semaine. lundi, lundi, mardi, mardi, mercredi, mercredi, jeudi, jeudi, vendredi, vendredi, samedi, samedi. Il y a كتكتب samedi ولكن on prononce samedi. dimanche, dimanche. Donc lundi هو الاثنين، mardi ثلاثاء، mercredi الأربعاء، jeudi الخميس، vendredi جمعة، samedi السبت. كنقول samedi كنأكد عليها غير باش تعرفوا بأن راه كاين او. مثلا الوليدات الصغار اللي كيديروا لا ديكتي كتقول samedi كيكتبوا SAMDI. non, elle s'écrit samedi en prenant samedi. dimanche الأحد، lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi, dimanche. دابا غنشوفوا les saisons, les saisons, les 4 saisons de l'année. les saisons يعني فصول السنة. عندنا l'hiver, l'hiver، فصل الشتاء. le printemps, le printemps، فصل الربيع. l'été، فصل الصيف. l'été، l'été. l'automne, l'automne، سمعوا la prononciation automne, automne. l'automne on prononce pas le M. هنا هاد le M غير كنكتبوها ما كنطقوهاش. l'automne يعني l'hiver, le printemps, l'été, l'automne. l'hiver الشتاء، printemps الربيع، l'été الصيف، l'automne الخريف. باش ما تجيش لا فيديو ديالنا طويله غنوقفوها هنا وغنكملوا ان شاء الله لي مو لي بلو اوزويل دون لا لونغ فرونسيز في لي فيديو الماجيين ان شاء الله. دابا ما بقى لي الا نقول لكم الى اللقاء، ابيانتو ابيانتو، تشوفوا قريبا ان شاء الله. الى عجبتكم لا فيديو دعمونا باشتراك في القناه وفعلوا زر الجرس باش يوصلكم كل فيديو جديد حطيناه ان شاء الله. لايك اي كومونتير، لايك اي كومونتير. وغنقول لكم en français suivez les prochaines vidéos pour mieux comprendre la langue française. يعني تبعوا لي فيديو الماجيين ان شاء الله باش تفهموا وتمكنوا من اللغة الفرنسية كتابة وتواصلا. الى اللقاء.